سر، مئے یک استیں کہ مئے کرا حافظ القرآن سک باز ایں۔ حافظ القرآن سک باز ایں، بلے ما کہ آیانی کرا ننداں گپ جناں، ما محسوس کناں کہ آ اولی گپ ایش نزاناں کہ قرآن کوان جاگہ وانگا ایں۔ دومی ایش آ قرآن ترجمہ ءَ نزان۔ جیسا یک مسلمانے واسطہ چچو ضروری ایں کہ آ قرآن شریف ءِ ترجمہ ءِ گوما پسمجی بوانیت۔ اشی توکا شک نے کہ قرآن مجید ءِ ناظرہ ءِ وانگ و ثواب ایں، آئی ہما الفاظانی وانگ و ثواب ایں کہ قرآن مجید حفظ کتا، آئی ہما، بلے اصل قرآن ءِ مقصد آ سمجھگ و وانگ ایں۔ جی۔ تاں من قرآن ءَ مہ سمجھاں، یکے ہتے راہ دا منی واناں، بلے من نہ سمجھاں، اشی توکا من معنی ءَ نہ زاناں، نہ سمجھاں، تو منا چی فائدہ رسی؟ وانگ ءَ زاناں، صحیح۔ بلے معنی ءَ نہ سمجھاں، تو منا ہچ فائدہ نہ داں خط۔ سمجھے نا؟ انوں تو اردو ءَ وانگا ئے، من اردو نہ زاناں، تو منا اردو ءَ وانگ دیگا ئے و ترجمہ ای نہ کنے پدا پہ بلوچی ءَ، منا نہ سمجھائینے، من نہ زاناں تو چی گوشت۔ سمجھتے نا؟ جی۔ تو قرآن مجید عربی زبان ءَ ایں، من بلوچی آں، من الفاظاں و یاد کناں، بلے من نہ زاناں ادا اللہ چی گوشگا ایں۔ یا ایھا الذین آمنوا، من نہ زاناں شی معنی چی ایں۔ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ سمجھے نا؟ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ۔ من شی یاد کنگایاں، وانگایاں، بلے معنی نہ سمجھگایاں، تو منا فائدہ نہ داں۔ فائدہ من ہما وقت حاصل کناں، اللہ تعالی فرمانی، ولقد یسرنا القرآن للذکر، کہ قرآن من آسان کتا فہمگ واسطہ۔ ذکر معنی نصیحت حاصل کنگ واسطہ۔ جی۔ کہ من آئیا بسمجھاں، آئیا نصیحت حاصل بکناں چہ قرآن ءَ۔ قرآن تو منا چے گوشے؟ تئی درس چی ایں؟ تئی سبق چی ایں؟ تو منا چے سمجھائینے؟ قرآن یک روشنائی کتاب، یک ہدایت کتابے کہ آ ترا اللہ تعالی فرمانی، کتاب ما پیغمبر تئی سرا نازل کتا، لتخرج الناس، تاکہ تو مردمان در بکنے چہ تہاریا بہ روشنائی طرفا۔ جی۔ تو من تہاریا چون در کائیں؟ ہما وقت در کائیں کہ من بزاناں تہاری کجام ایں، روشنائی کجام ایں۔ قرآن تہاری ءَ بیان کن۔ جی ہاں۔ روشنائی ءَ بیان کن۔ بلے منی وانگا رٹ لگائینگا آیاں۔ و نزاناں حلال چی، حرام چی، جائز چی، ناجائز چی، تقوی چی، اطاعت چی، و انچو وانگا آیاں۔ یقیناً الفاظاں ثواب تو رسی، بلے قرآن ءِ آ اصل فائدہ آئی چی من محروم آں۔ سمجھے نا؟ قرآن ءِ سمجھگ وانگ انتہائی ضروری ایں۔ جب تک من قرآن ءَ مہ سمجھاں و قرآن ءَ گوش مداراں، چلو یک کشی وجہ پیریں، بلے کم از کم تو قرآن ءِ ترجمہ ءَ گوش بدار۔ مرچی باندا الحمدللہ اللہ تعالی علماء جزا خیر بداں، بلوچی ءَ ترجمہ بوگا ایں۔ جی ہاں۔ قرآن مجید اردو ءَ ترجمہ بوتا، یکے اردو زاں اردو ترجمہ ءَ دیما بکن، سمجھے نا، کیسٹاں گوش بداری، ہما ویڈیو شکل ہستاں گوش بداری تش، قرآن ءَ دیما کن اور آ ترجمہ کنگا ایں گوش بداری۔ بلوچی زبان ءَ قرآن ترجمہ بوگا ایں، آئی ءَ گوش بداری۔ قرآن تو چے گوشے؟ ضروری ایں جب تک من قرآن ءَ گوں ترجمہ ءِ گوما مواناں، ترجمہ ءِ گوما قرآن ءَ حاصل مکناں و آئی تفسیر ءَ مچاراں۔ ہاں، یکے بلائیں تفسیر کہ من پورے احکام کشاں، ہر مسلمان کت نہ کن، بلے کم از کم ہر مسلمان سرا ضروری ایں کہ آ قرآن ءَ بہ ترجمہ بوانی۔ انچو قرآن ناظرہ ءَ وانگ کوشش کنگا ایں، قرآن ترجمہ وانگا کوشش بکن تاکہ قرآن منا چے گوشگا ایں و اللہ اے حکم معنی چی ایں۔ الحمد من وانگا ایں، الحمد معنی نزاناں۔ مسلمان روزی پنج وقت الحمد وانگا ایں، نزان الحمد تو چی، تئی معنی چی ایں؟ تو فائدہ چی بو؟ الحمد وقت کہ من فائدہ معنی ءَ زاناں، نوں منا لذت کہ من وتی اللہ تعریف ءَ چون کنگا آیاں، من چہ اللہ وتی چے لوٹگا آیاں۔ الحمد یک قصہ اللہ تعریف ایں، یک قصہ سمجھے نا، اللہ تو توفیق لوٹگا، یک قصے تو چہ بدکاراں ترا جدا کنگ لوٹگا ہے، دعا لوٹگا ہے گوں۔ اے تمامیں چیزاں تو مانا سمجھنو ترا لذت کئے، آئی وانگے، آئی پہمگے، آئی سمجھنا۔ وقتی تو قرآن کہ سمجھے، تو ہر ٹیم قرآن بوانے تو ہمیں سمجھے گویا قرآن ہنو ہی نازل بوگا ہیں۔ بلے من کہ نہ سمجھاں، اگرچہ آئی الفاظ گوش دارگ و ثواب ہیں، آئی الفاظانی ادا کنگ و ثواب ہیں، بلے آئی مستریں اجر و ثواب ہمشیں کہ من آئی معنایا بسمجھاں، آئی سرا غور و فکر بکناں۔ افلا یتدبرون القرآن، آیا آ قرآن سرا غور و تدبر نہ کناں؟ قرآن چے گوشی شرک مکنے، قرآن گوشی بدعات مکنے، قرآن گوشی حلال بورے، قرآن گوشی حرام مورے، قرآن گوشی مات پتانی خدمتا بکنے، مات پتانی قوم احسان بکن، قرآن گوشی انسانیت خدمتا بکن، قرآن گوشی دروگ مبند، قرآن گوشی ناحقا مردمان مکش، قرآن گوشی بدکاری مکن۔ اے تمام حکم منا قرآن دیگا ہیں۔ اور من نزاناں حکمانی معنی چی ہیں، قرآن آیتاں وانگا من نزاناں معنی چی ہیں، من چے استفادہ کت کناں؟ تو قرآن ترجمہ و تفسیر وانگ ضروری، ہر مسلمان کا باید ہیں یہ بسکی۔